صاحب۔ اوئے کیا کیتے؟ السلام علیکم، میں ہاں ملک سہیل بٹ تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل مزاحیہ منڈا۔ امید کرینے ہیں سب خیر خیریت نال ہوسو، ٹھیک ہوسو سئیں۔ بسم اللہ کر کے اڄ دا ولاگ شروع کرینے ہیں سئیں۔ تے ݙوجھا اپݨا سئیں ہک میرا دوست، پیارا دوست سئیں، ریگولر ݙیکھݨ والا میرے ولاگ، او میرے کوں کمنٹ کیتی پیا ہے کہ ملک صاحب تساں کوئی سرائیکی جھمر دی ساکوں ویڈیو ݙکھاؤ سئیں۔ انشاءاللہ سئیں میرے علاقے اچ جیویں کوئی شادی خوشی آندی ہے سئیں، میں ضرور بھراواں دی خدمت اچ حاضر کریساں سرائیکی جھمر سئیں، لیکن حالی کوئی او سواں ایونٹ نہیں آندا پیا سئیں۔ ݙیکھو دیہات دے وچ سئیں، ولے دیہات دے نہ مار ماما، دیہات دے وچ رہسو تو ولے دیہات دے ولاگ آسن سئیں، دیہات the life they بارے اچ ولاگ آسن۔ انشاءاللہ میں تہاکوں اچھے اچھے فیوچر they وچ ولاگ ݙیساں۔ اڄ دی ویڈیو سئیں ٻہوں مزے دی تھیوݨ والی ہے ساݙی۔ اڄ دی ویڈیو تساں ݙیکھسو سئیں۔ اڄ دی ویڈیو اچ انشاءاللہ تہاکوں ٻالاں دیاں کھیݙاں ݙکھیسوں سئیں، جیڑھے ٻال کھیݙدے ہن سئیں، سرائیکی کھیݙاں ہن جیڑھیاں آواریاں کھیݙاں ہن، مطلب ہے کہ جیویں باندر قلعہ تھی ڳیا، او وی انشاءاللہ کھیݙسوں۔ تے غفار صاحب سئیں کھٹ چائی آندے ہن، بس ہݨ اتھے دیرہ لیندے پئے ہیں، ٻاہندے پئے ہیں سئیں۔ ماما وحید بخش سئیں، ایکوں ڄاݨدے وے تساں، میرے تقریباً سارے علاقے والے ہی ڄاݨدے ہن سئیں۔ پر میں آ ڳیا بھائی سلیم دی دکان تے سئیں۔ تے انشاءاللہ اڄ میچ ہے پاکستان دا، او وی دعا کریسو سئیں۔ تساں سارے جتنے میرے ݙیکھݨ والے وے، سارے کوں ریکویسٹ ہے، پاکستان the performance پچھے اچھی رہ ڳئی ہے، دعا کریسو میچ جیت ونڄے سئیں۔ انشاءاللہ اڄ تھوڑا جیہا تہاکوں میچ وی ݙکھیسوں تے آپدیاں گیمز جیڑھیاں ہن ساریاں سرائیکی گیمز، اڄ تہاکوں باندر قلعہ ݙکھیسوں سپیشل سئیں۔ سیٹ اپ بݨدا پئے سئیں باندر قلعے دا سئیں، ایندے وچ رسا ٻدھیج ڳیا تے ہݨ ساری ٹیم ݙیکھو سئیں کٹھی تھیندی پئی ہے۔ احمد صاحب وی سئیں اڄ باندر قلعے دا میچ کھیݙسن۔ واہ واہ، واہ واہ، ٹیم سئیں کٹھی تھی ڳئی ہے اور ٻئے وی آندے پئن سئیں۔ اڄ تہاکوں بڑا مزہ آسی، باندر قلعے دا میچ وی سئیں اے شروع تھی ڳئی ہے، اے پڳدے پئن ہݨ۔ ہݨ پڳدے پئن، او پڳ ڳیا، توں بھئی سائیڈ تے تھی آ۔ اے ہݨ پڳݨ دا، چلو، ٻیا آوے سئیں ہݨ تریجھا۔ اے ہݨ گیم شروع تھیندی پئی سئیں، بس ہݨ پڳدے پئن۔ ایندے اتے سئیں آڑی آ ڳئی، کھلے شلے کٹھے تھی ڳئے ہن گیم اچ سئیں، بس ہݨ شروع کریندے پئے ہیں۔ چلو سئیں، گیم شروع تھی ڳئی سئیں باندر قلعے دی۔ او جیندا رہ سئیں، پہلا کھلا چا ڳیا سئیں۔ چار پنج کھلے چا ڳئے سئیں۔ گیم چلدی پئی ہے حالی۔ اے سئیں باندر قلعے دا چلدا پیا گیم۔ او، او، او۔ ویور کھلا رہ ڳئے وے ہک فائنل سئیں۔ ٹھیک ہے نا؟ ݙیکھو کیا بݨدی ہے ول۔ آخری گیم ݙیہدے پئے وے سئیں، دیہات دی گیم سئیں بہترین باندر قلعہ۔ اے ݙیکھو سئیں، اے گیم وی ویسے دیہات دی۔ لا گھدے سی ہتھ۔ چلو بس کرو، کھلے کٹھے کر آؤ ہݨ۔ زندہ باد بھائی، زندہ باد۔ ہک دفعہ ایکوں کھلے پئے ڳئے سئیں۔ ہݨ اے دوبارہ گیم شروع تھیندی پئی ہے سئیں۔ کݙے ویندا پئے؟ اے اصل فوجی آ ڳیا سئیں۔ دوبارہ گیم شروع تھیندی پئی باندر قلعے دی سئیں۔ گیم شروع تھی ڳئی ہے سئیں دوبارہ۔ اچھا سئیں، نویں پلیئر کوں ہتھ لڳ ڳئے، اے ہݨ ٻیا آڑی والا آ ڳیا۔ اچھا سئیں، نواں پلیئر ہݨ آ ڳئے وی، ایکوں ہتھ لڳ ڳئے۔ یار ذری ایکوں رعایت کرو میاں، ہولے ہولے ایندے نال، ٻال ہے چھوٹا۔ ہتھ لڳ ڳئے سئیں ایں پلیئر کوں۔ کٹھے کرو، کھلے کٹھے کر ݙیو سارے۔ شروع تھی ڳئی ہے سئیں دوبارہ۔ ایندے وچ بے ایمانی کوئی کائنی ہوندی، بڑا شغل ہوندے سئیں، بڑا مزہ آندے سئیں۔ ایندا کم ہی خراب ہی وے لڳدے سئیں، اے وے کھلے کھاسی سئیں۔ ایکوں دوبارہ ہتھ لڳ ڳئے وے، ٻئے پلیئر we آ ڳئے سئیں، ولاگر وی ہن سئیں، پلیئر we ہن۔ کیا بات ہے سئیں، مزہ آندا پیا بڑا دوستو، بڑا مزہ آندا پیا ایں گیم دا۔ ویور ہتھ لڳ ڳئے دوبارہ اوکوں سئیں۔ کٹھے کرو، کٹھے کرو، کٹھے کرو۔ سٹارٹ تھی ڳئی سئیں۔ آہا ہا ہا ہا۔ بڑا مزہ آندا پیا، بڑے عرصے بعد ویور کھیݙدے پئے اڄ باندر قلعہ سئیں۔ ایسے وݙے پلیئر دے ہتھ لڳ ڳئے وے سئیں، ہݨ چس آسی، ہݨ مزہ آویسی سئیں۔ ݙیکھو بڑا انجوائے تھیسی۔ ویور بڑا انجوائے تھیندا پیا، بڑی چس آندی پئی ہے۔ ہتھ لڳ ڳئے سئیں ملک بہادر بٹ صاحب کوں سئیں، آڑی ݙیندے پئے۔ دوبارہ راو ایندے تے اپݨا سکندر تے آڑی آ ڳئی۔ واہ واہ، واہ واہ، چس آندی پئی ہے سئیں دیہات دے وچ گیم دی، باندر قلعے دی ویورز۔ ویور بڑا مزہ آندا پیا سئیں گاؤں دے وچ، اساں کھیݙیاں کوں تساں وی پروموٹ کرو سئیں اور کمنٹ ݙسائے تہاکوں اے گیم کیسی لڳدی ہے۔ اے ݙیکھو سئیں، ݙیکھو، ݙیکھو۔ آہا، آہا، مزہ آندا پیا سئیں۔ اوئے ٻالو، تساں آپ دا خیال کر، ہتھ تہاکوں لڳسی۔ ایکوں سݙیندے ہن سئیں باندر قلعہ، واہ واہ، واہ واہ، کھلے چا ڳئے، زندہ باد، زندہ باد۔ سکندر آڑی ݙیندا پئے سئیں، کھلے سارے کھنڈ ڳئے۔ اے چھوٹے ٻال نے کو ہک پاسے ݙرے کھڑے، تو متاں ساکوں ہتھ لڳ ونڄے۔ رسا چھٹ ڳیا بھائی ہمارا۔ او ڳیا۔ او بھڄ ڳیا سئیں، او بھڄ ڳیا سئیں۔ ویور، مزہ آندا پئے بڑا سئیں، بڑا انجوائے کریندے پئے۔ احمد، توں لکا کھڑے، توں اڳاں ہتھ نہ لیندا۔ پر بڑی چس آندی پئی ہے، باندر قلعے کوں بڑا انجوائے کریندے پئے ہیں سئیں۔ ݙیکھو سئیں، اڄ تہاکوں پوری گیم ݙکھیسوں۔ کھلے سئیں چو ڳئے، ادھے کھلے تقریباً چو ڳئے سئیں۔ سکندر دوبارہ کھلے پاوندے پئے نی کوں سئیں۔ کیا بات ہے سئیں، گیم بڑی انجوائے تھیندی پئی۔ ہݨ اڳے پچھلی دفعہ ڈاج کر ڳئے، ایکوں، اے ہݨ جیڑھا نا، اڳوں سنبھلے کھڑن کھلے چا تے بھئی سیدھے والے کوں مریسوں۔ سئیں، اڳوں تیاری کیتی کھڑے وے، اڳے ہاں، کھڑ سڳدے نا اڳاں سنبھل تے۔ کھلا بچا پئے وے ہݨ ہک سئیں۔ اے ݙیکھو کیا بݨدی ہے۔ آ چیلنج چلدا پئے سئیں کھلا۔ بھئی آؤ چاؤ کھلے۔ آ ڳیا سئیں آڑی آلا۔ بڑی محنت کیتی کھڑے ہن، چھوہر کھلے شلے چاتی کھڑے ہن، نواں بندہ آ ڳیا آڑی تے۔ بندہ نواں آ ڳیا سئیں آڑی تے۔ او مرے بھڄ ونڄ۔ اوئے، او بھڄ ونڄ، مرے بھڄ ونڄ۔ ویور، کمال تھی ڳئی ہے۔ اوکوں آہدے ٻیٹھے کھلے چو ڳئے، توں بھڄ ونڄ۔ مزہ آ ڳئے سئیں گیم دا۔ تے ہݨ اساں تھوڑا جیہا ٻیا ݙکھا کے تے ول ویندے پئے دیرے سئیں، میچ ݙیہدے ہیں، کرکٹ دا میچ شروع تھیوݨ والا ہے۔ تساں ݙیکھو کتنا رش بݨ ڳئے سئیں۔ اے سئیں سارے ٻال کٹھے تھی ڳئے ہن، باندر قلعہ کھیݙدے پئے ہن سارے۔ ہتھ لڳ ڳئے سئیں۔ ایکوں ماتا سݙیندے نی ٻال کوں سئیں۔ اندر کوں ول ہتھ لڳ ڳئے سئیں دوبارہ۔ اچھا ویور، اڄ والا میچ چلدا پئے سئیں حالی تک وی، تے اساں ایں توں بعد ہک ٻئی گیم شروع کریسوں، او وی بڑی انٹرسٹڈ ہے، او وی تہاکوں ݙکھینے ہیں سئیں۔ یوسف کائنی کھیݙدا ودا، ایکوں جتی ݙیو۔ اساں ایں گیم دا کریندے پئے اتھائیں اینڈ، تے ہݨ ہک نویں گیم ہے سئیں، او گیم شروع کرینے، او وی تہاکوں ݙکھینے ہیں سئیں۔ کوئی ہݨ جتیاں آپ دیاں پیندا پئے سئیں، جتیاں پا تے نویں گیم ہے، او وی تہاکوں ݙکھینے ہیں سئیں۔ رسا کشی۔ اے وی سئیں بڑی فیمس دیہات دی گیم ہے۔ اے گیم دا اصول ایوے سئیں، اے ہیوے حد سئیں، تے ادھی عوام ان آ ڳئی تے ادھی ڳݨ کے ان کر ݙتی، انہاں کوں برابر کر ݙتے سئیں۔ تے اے ہݨ میں 1 2 3 کریساں گو تے والے شروع کریسن۔ شروع تھی ڳئی ہے سئیں طاقت، ݙیکھو سئیں۔ اے ہاں، ماشاءاللہ سئیں سارے زور لائی پئن سئیں۔ اے ہاں، اے ٹیم ہار ڳئی سئیں۔ Good, well done, well done سئیں، ویل ڈن۔ دوبارہ اے گیم شروع کریندے پئن سئیں۔ میں 1 2 3 جیڑھلے آکھیساں نا، 1 2 3، ول شروع کرائے سکندر، 1 2 3 کریساں، ول شروع کرائے، ٹھیک ہے نا؟ اے چیک کرو سئیں، اے گیم سئیں۔ واہ، کیا بات ہے سئیں۔ دوبارہ اے ٹیم ہار ڳئے۔ گڈ بھائی، گڈ، ویری گڈ۔ ماشاءاللہ سئیں، اے وی بڑی انجوائے کرݨ والی گیم ہے سئیں، بڑا انجوائے کیتے سئیں انہاں دے کٹھے سئیں۔ تے ہݨ وینے ونڄ کے تے میچ تہاکوں ݙکھینے، ٹاس تھی ڳئے سئیں۔ چلو ہتھ ہلاؤ چا سارے بھائی، ہتھ ہلاؤ چا سارے۔ گڈ، گڈ، اچھا ہو ڳیا سئیں، بڑا انجوائے کیتے سئیں۔ اے عباس بھائی سئیں، اے سارے۔ ہݨ اساں اتھوں وینے ہیں سئیں، کرکٹ میچ دی اپڈیٹ ݙینے تہاکوں۔ پر اساں آ ڳئے یوسف دی دکان تے، تے تہاکوں اپڈیٹ ݙیواں چا، پاکستان ٹاس جیت کے تے کھیݙدا پئے فرسٹ سئیں، تے ہݨ اندر ڄل کے تہاکوں ݙکھینے ہیں سئیں۔ یوسف دی دکان تے آ ڳئے سئیں، میچ چلدا پئے، 41 سکور بݨائی کھڑے پاکستان والے، اور وکٹ تاں کوئی کائنی نا، ہک آؤٹ ہے سئیں۔ میچ انجوائے کریندے پئے ہیں سئیں، الحمدللہ ٹھیک کھیݙدے پئے ساݙے چیتے پلیئر۔ 82 سکور ݙو سئیں۔ یار، ہݨ میں والے۔ واہ واہ، مزہ آندا پئے سئیں، چھکا مار ݙتے سئیں۔ چاچا افتخار کھیݙدا پئے سئیں، دعا منگدے ٻیٹھے ہیں کیتے، جیویں چاچا، ہوویں چاچا۔ پر ٹی ٹائم ہے سئیں، میچ انجوائے کریندے پئے ہیں سئیں۔ میری چاچا کی چائے پیندے وے، آؤ سئیں تہاکوں چائے پلاؤں۔ ویور، ہلکا ہلکا جھاڑی آیا ودے، ݙیکھو چیک کرو سئیں۔ تے بیڈ نیوز نال اڄ دے ولاگ دا اینڈ کریندے پئے ہیں سئیں۔ موڈ ٻہوں خراب ہے، میں آکھا ولاگ دا اینڈ کروں چا سئیں، پاکستان میچ ہار ڳئے۔ تے باقی خیر، جیڑھے جیت تے ہار ہے، اے تاں خیر کھیݙ دا حصہ ہے سئیں۔ امید کرینے تہاکوں ساݙا اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی۔ اگر تاں ساݙا اڄ دا ولاگ اچھا لڳا ہووے، ساݙے چینل کوں سبسکرائب کرو سئیں، لائک کرو، کمنٹ کرو، دوستاں شیئر وی کرو سئیں۔ ٻہوں مہربانی، اللہ حافظ۔